kulanto aan oo wanaagsan daawadayaal meel kasta aad joogtaan waxaad ku soo dhawaataan barnaamijkii fanka iyo suugaanta oo toddobaadkiiba mar aad halkan iiga barateen aniguna idinkaga soo duwiyo anigoo ah xamdi cabdullaahi xuseen toddobaadkan barnaamijka waxaa marti ugu ah mid ka mid ah fanaaniinta ugu da'da yar uguna quruxda badan maa dhaha waa tahay jamaal ayaa marti ugu ah si wada jiraan jamaal usoo dhaweyna jamaal soo dhawo waan dhawaa thank you waa tahay intaynu barnaamijka gudagalin waxaad iga barateen inaad kaalimaha suugaanta fanaanka barnaamijka martida ku ah aad iga qabsataan go-aan ayaa heeskeenii koowaad daafurka heeskaas ereyada waxaa iskale yasi qaamuus laxankana kaban la iskale muusigana subxaanaa tumay ustaad subxaaya iga qabtahay maxaad sugaysaan
كروح قحدي واكي قبو واكي قلي قيل قف واروح لقنا يا روح قدر تتكروح قحدي واكي قبو واكي قلي قيل قف واروح لقنا يا روح قدر Kunagaya kushi gur marna wugada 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 halaf kunagaya kushi gur marna wugada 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 dadna gule iyo galadi siman anigo nago aan kaan goostaye anigo nago aan waan goostayo gushiyo halkan geediga uu ahay waan gaaraya gaaraya haye waan gaaraya gaaraya na ha gule iyo galadi siman anigo nago aan kaan goostayo anigo nago aan waan goostaye mushiyo halkan geediga uu raray waan gaaraya gaaraya haye waan gaaraya waan gaaraya gariya ha ha huwa taayal ka sankaga salaabana heesti he gwaan waata marba hadii barnaamijku waa calaacal ku bilaawday eesa sii dhiman haye calaacal heeskan calaacal ma haba dhirigelin maxaa dhirigelina hadii aad tiribo gwaan ka gaaraya walaale may samaxayn dadna guuli iyo galadii u siman aniguna go'aan kaan goostay iyo guushii halkan geediga u ahay waan gaaraya yacni waa guuleysanayaa weeyaan hees jacayl kaliya kama hadlin wax ka badan buu ka hadlay si wanaagsan dhanna waxay ka ahayd dhiirigelin nafsadaada dhanna jacayl bay ka ahayd dhanna jacayl oo calaacal dhinac u janjeero dhan walba aadiya waa tahay halkaas eestaasi go'aan barnaamijka iyo daahfur u ahayd ee fanka iyo suugaanta oo Jamaal Marti ku yahay Jamaal baad baran doontaan isagaana skeen bari doona kale Jamaal ay magaca saddexan halkaa ku dhalatay magacaygu waa Jamaal Xuseen Maxamed waxaan ku dhashay Addis Ethiopia waxaan ku barbaaray Addis Ababa Hargeysa marka halkaa goorma marka muqdisho timid iyo hargeysa labaduba u dhexeeyay muqdisho waxaan imid 2014 waa 4 sano 5 sano ku sii galay ismaalah ha laakiin kolkii hore halkaan ka tagay adigu u dhexeeyay hargeysa iyo muqdisho waa taa goorma marka fanka ku soo biirtay intan jiray wadaa marka malaha laakiin inaa heeso waxaan bilaabay 2015 heesku kuugu horeysay marka barnaamijka fanka aad ku bilaabay heesku kuugu horeysay oo fanka aad ku soo gashay heeskii igu horeysay hooyadii ayay dhibtay idil baa la ilaahdaa eradii laxanka hooyadii macaan baas kale maasha Allah heeskaas ay igu horeeyay hooyo waa abwaanad hooyaa maasha Allah
وطعي إن مركي أت هسه خاد كل أصحى إن وطعي مدام هاي معن بكم تعقبت قورس أفنك هذا نهست قورس سيدا يقوليت كل فنانين دشاهد قصون أت كل حجرت أفنك أنا أت أصحاب كتهين إن سلوا أركان فنك أي فناني مدام كل مركي أت قورس طول شكس لكل قف إتظهر تكتمل إذا فكرت إتظهرتها وفنانة عدوسن قف أستاذ وصناعين هذا مركز صعب حياة واحد فنكر وحكوي دين كتبتك كايوهري فنكر فنان فنان توبينا كله أستاذين تا لكن أنت قف أصلا خانه كل أنا ما شاء الله يعني أنت كوجا ويشين مركز ما شاء الله أصحابتي دوا أدم وصل مير من تود واتا كل أبوانينا أريدو كوديبو يسا انت بدنا قادد له أبوانينا سكرة أبوانين تسيقو كودو دا محاد كودا خدشان طالع إيوكسيان أما إيكاوان يام شخص والباء أو أبوان ها هادو أما أصحاب تيدا أما صحافة دلفتر كيدو سيو نكسيو انت أنسارك نو فنكي غاركتا يعني إيو حنكا إيو تعارك أنقابو ويقول سي لرقليان سيو نكسيو لما أنتو تقول سي لرقليان واتا عمرك دادك فنكا كو قسو قرب قابت إلا هيركا إنك سو قرت يا كو إلا بكالي كرتا هويدي هوي معان واركتي محبوذي يعني سأمشي على هاي سأم عن إيه كرقف كان قد أحلاني إني إذا استهي سيو وقتي قومي سامحيني فنان نقطة لكن سأم فن آه هو يان أيان ديك روا قفكو أقوله يان منان تسينين كالين تيدا قاعدة واتهاي إن كل هي ساعة روح يسوق جيران إن لانكي شاعل كو بديهن بل سولي هل هي سو الدنيا مسكو ديدينا ما يلك وصوب ذا لانك تلنتالي سلي سكتين إن تلنتالي على سوى جلتو قاضي يلا قاعدة على قاضي فرتون بري مالك هذا. أهد بقى السلام يا جار فلان إذا هذا شغله بيان. واتا. فكان واحد بدن يجوا ريسي. صح. أنا كعصر هيس كان هلا قادر. مركا هيس كاسة كده واحد لنا تالي يوم قاضي. هيس صديق هذا نوشي كرت. هيس كا حاسمي إن ياسين قاموس. أريد لحن كنا محاكل راي كمان لا. وقت هاي إن مدام فرتونا هستي تلن تعلق لقادة كل وحن رجينا يا تلن تعلق بدن لنا سوق هذا دون حدود إبرالي كنخلو لأن كي كلمة سوق أنت إنه أدينا هي هك أو هن تعلق ما لا تعلق يا سيرة نسا إن مي هس وقصة دبا حسمي إن أبوانو أدو تعلق أبتكية جمال لبنان إمك قدر كنار لحن كانوا حاسارة عبد ناصر موعديت أرقوا حبيهم حولية كأو هنك عالكا يوسيدة ذي المينة دي مركهاس كنن دريم دونا دريم دوني جيسو واتا هاي إن هستس يعني إنك قدح بحينا برامج كي خيبية هورانو وينو كوك دايتر I
أمر وهي سريعة الكستوى نزديد شوها أمر وهي سريعة وتنوامي نفطيها عسى قيقى الدويو إيد الكود بوشيقي انكستوا نزديد شو امر وهي سريع انكستوا نزديد شو امر وهي سريع وتلمع من نفطي اللبع عسى قيق الدنيا ايد الكود وشيل يتيل سنايا عموسنا لقواي روح يتيل سنايا وهي عموسنا لقواي حكا اوهن شعيلك ايوه ايوه يسي ضيب المين ايو سي باي باي ماي روحي ترسنا يا عمصنا لقواي روحي ترسنا يا عمصنا لقواي حكوهن شعيلك ايوه ايوه يوسي ذي ذي المين ايوه الله يوسي ذي ذي المين واتا هاي هالكاسان كغسو اللعبان نهيستس اهتك اقرح لبضان ايه حكوهن شعيلك kolay jacaylka dambe lagama weysiin doono maleenay maayaska ana waxa taa iskii laa waata walaa dhinaca uu ku weyn gaarnay in barnaamijkeenii qaybihiisii dhaxayeen isla soo gaarina in ka ahaan taageero kolay fan waad leedahay adigaba oo fanaani waa taageertaya jacaylal heeb maanta oo aad sidii leheed in hebel in hebel ina hees sala wada qaadaan oo qurux badnaa leh in kolay لا أعلم أنها تتحرك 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 كولي انت نو لاينا كوتشان جاي ما شاء الله انت هيسي كرو انا كوتشرو كغاره قف فنانه هرمر انت او كسمينا كسمينا واتا ورتا فنك خدي سيسغو هانتينا لغا ما تبع على ليهي دنك كلا فنانين تهر و خي ليه قفكي سي وناكسن استعماله فنك هانتو كتبع كرا ما قفك قفل سو كدغه ويانا ان دي كولي ددك حد بدنا و خي كشكي هانتي ها أنا شخصيا مركز كهاد لانتي مسوي جل فنكا. أو قاعد كهاد فن يسوي جل سلعة كسم يصلها ميجيت لكن نفتي ذا وباهن. أنا أجعل سهاد أجي جل مسوي جل. خبي قاعد واس. إن وات هاي مركي لقصة تبع إن مجال ده مكتشفات كنا ولا أكون وش هاي مجال ده هرجي سوات كسوات ربارتو أو فن كاجنة يدنا خير كا. إن ميجيت تام يلك كلوات سليه لنا ليلا هي فن كاجو باهن يا. أما إن هالكاسي هالكاسة جعلان لهذا إن فنكاجي يدنا كسي وده هل بوس ما لشيوط إن شاء الله الله أنا تقول وأنا تيجي إن شاء الله هدو يبر عليك أنا خذه وات هاي دنكي حرفين دونا هي وحن سوق بنا يعني نقول الآن سمير كدور بذي حاسمي عمر ما عديت لحن كي يري إذا وموسيقى سبحان الله تمايا أتكنا وانا أتكنا وجبي وات هاي إن aan idin kaga dhex baxo fanaan Jamal iyo heesisi Nuglaan
bayay manko bardana hay niyad ku ay ha nafta divay divay nafta divay nafta acharay nafta divay divay nafta divay nafta acharay See
بصيري نفس الديدا روح مري أما بصيري إدركيجي روح قبي أما بفوري إدركيجي روح قبي أما بفوري عيان نابلة نابلة عيان نابلة ولي نابلة نفس الدي ذا روح لري أما بصيري إدركيجي روح قبي أما بفوري إدركيجي روح قبي أما بفوري عيان نابلة نابلة عيان نابلة ولي نابلة نصيبكن نصيبكيجا نورسي إقرن نصيبكن نصيبكيجا نقول سمير كدور بيدي نقول سمير كدور بيدي نصيبكن نصيبكيجا نورسي إقرن نصيبكن نصيبكيجا نقول سمير كدور بيدي نقول سمير كدور بيدي هاي هالكاسن كغي معنا نقول سمير كدور بيدي إن كل واحد في ليا إن واحد بدن أي كبر الدوام مش هذا إذا بدي أشد ما أنتس كفير سنة ورجيني يا شو هاي إن كل جمال تاريخ بدن وعات كبر أنا اسم مجر تقفن كوا وكل سبيا مدب بدن نكون مشرو إن هسي ساعي مر بدي نعوام بقعد دونا إن هو إن كلميس السودان تكبر عن قدامه واحد سوق قبل الحين مصادق سوقت حسنا قبل لحاء أنت دوقي دي سعال مشو هو طاي إن علم شي رايدي لحك أريد وحس كذا أذن جلديت لحن كان وحس كذا كمان لأ واطا موزيكا موزيكا أمس الباطن عطك أنا واجمع واطا هاي إن هيس كسان ميني كغبرة بحر يا علم شو
هاي هالكاس عن كذا سؤال لابن هستي على ما شاء أبرام مشكينة قبيه سيدم بأي نسل سيجارينا دعوة ديا إن جمال هلا يا لابا يا سلام له إن سلام يا مركو وارسو هاي ذي معن قتة وحنا كلا سلام يا مدة صوم على سيدنا طه يا ذي لما شقارة تيجي ذي أدني كمان علنيا قتة وأدني سلام يا waxaa aad u mahadsantahay jamaal waxaan soo qaban lahay heest ugu dambeysa ee barnaamijka dhaxal aashaq ereydii laxanka iyo muusiga ereydu waxa iska leh waan jamaal liban oo gaar jooga en jamaal liban iska leh ereyda laxanka sadere iska muusiga naam sabab u tahay waxa ista socod ma nagu maqshiin karta inta aanu muusigadeega حدي عاشق دحلكي لغو دادان شريوه مدو مدواتو دل مضي كودواقعي هلالا كودواقعي هلالا gudahan inta ay ku safmeeray barnaamijkii fanka iyo suugaanta todobaadkan oo marti ku ahaa Jamaal Hussein Maxamed inta aanu ka kulmeyno todobaadka dambe iyo fanaan kale waxaan idin leenahay amaana Allah iyo heestii dhaxal aasha di aashaq dhaxalkii lagu daadan jirawa midba midba tu u dal maday كود واقيه كود
So much.